مہر کاشی سیال۔ ݙاند بھائی نیو خان۔ اشتیاق لاہوریا، حاجی خضر مہار۔ ڈیرہ بھائی حاجی رمضان خان گاݙی دا، پاک دوست گروپ، ݙاند بھائی نیو خان۔ آصف مڑل۔ آصف مڑل۔ آمین۔ آمین۔ مہر صاحب، کݙݨ the debt تھئی ہے نیو خان بمقابلہ موالی؟ اے اڳلے اٹھویں مہینے دی 15 تاریخ کوں۔ اٹھویں مہینے دی۔ میݙے کول ٹھٹہ سیال۔ ٹھیک ہے۔ تلے ݙاند نیو خان، اتے ݙاند موالی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ حاجی صاحب، چھی چھی ݙاند میرے۔ باقی چھی پنج ݙاند ہوئی تلو ٻئے، باقی زور لا کے۔ ٻئی ڳالھ ہے کہ کاکا رمضان بھرا ہے ساݙا، انہاں گھر آئے ٻیٹھے ہیں۔ بالکل۔ ٹھیک ہے تاں اساں کوں چیلنج کیتی وینے، اے زور لاوے، اساں زور لے۔ ایں منارے نال ٻیٹھا ہوئے، چیلنج نہیں تھیا وی، ہک پڳڑی نہ کیتی آوے۔ میں ہاں ہی اوہو رمضان۔ زور لاوݨے، زور لاوݨے۔ میلہ پیار محبت دا، ݙاند دا زور۔ کاکا رمضان دا بڑے۔ حاجی صاحب نہیں آکھیا بھئی ساݙے نال تھوڑا جیہا کنیکٹ ہے۔ ہاں۔ اوہی میں آون پئے۔ ٹھیک ہے، جدوں جدوں کوئی چا آوے۔ جدوں کوئی چا آوے۔ کوئی پابندی کائنی۔ نہ، کوئی پابندی نہ۔ ارے، کوئی کائنی، کوئی پابندی کائنی، چاوݨ یار۔ کوئی پابندی کائنی، چاوݨ۔ ٹھیک ہے۔ اوپن میلہ ہے، اوپن۔ اوپن۔ اوپن میلہ ہے۔ اوپن میلہ ہے۔ اوپن میلہ ہے، ساݙا بھرا جتھوں دل کرے ݙاند چاوے۔ ٹھیک ہے، جتھوں کہیں دا زور لڳے۔ اوکے کرو سئیں، مہربانی سئیں۔ باقی کوئی مسئلہ ہے، تھوں دے ݙکھ سکھ کہیں دا، او ہک زیادہ ڳالھ ہے۔ انشاءاللہ۔ اٹھویں مہینے دی 15 تاریخ کوں ٹھٹہ سیال، مہر شوکا سیال میلہ مالک ہوسی، پاک دوست گروپ بمقابلہ سدا بہار۔ چنڳے ݙاند جو۔ جݙو دل آکھے۔ ٹھیک، زور۔ ݙاند مدعی نیو خان بمقابلہ موالی۔ باقی جیڑھے پنج ݙاند نہ ہوسن، زور لا کے جوڑن۔ ہولا ݙاند کوئی نہیں جوڑنا۔ ٹھیک ہے، مہربانی۔ سلطان ذاتی میرے بھرا حاجی خضر۔ ہݨ میں شوکا سیال کیتے زور لاواں بڑا۔ ٹھیک ہے سر، مہربانی۔ ٹھیک ہے۔ ݙاند نیو خان دے مالک ٻیٹھن سائیں، کوئی شک کائنی۔ ملک صادق بھپلا مالک ہے، بالکل کوئی شک کائنی۔ ݙاند دا تہاݙے دا میلہ بݨ ڳئے سائیں، موالی ݙاند دا۔ اللہ پاک ہے۔ 15 اگست ہوسی انشاءاللہ۔ زور لاوݨے ݙانداں دے۔ تابعدار۔ اللہ عزت ݙیسی انشاءاللہ۔ اللہ عزت ݙیسی انشاءاللہ تعالیٰ۔ شغل ہے سائیں، ہار جیت نصیب ہوندے، لیکن شغل چنڳا تھیسی انشاءاللہ۔ چس کریسی سائیں۔ اڳے سارے ایویں سمجھ کروڑ روپے دا جوڑ بھڄدا پئے۔ ماشاءاللہ، ایویں ڳالھ ہے، ٹھیک ہے۔ کوئی شک کائنی سائیں۔ مہربانی، شکریہ۔ ملک آصف مڑال ݙاند نیو خان جیت دی خوشی اچ مبارکباد ݙیوݨ سئیں۔ Welcome, خوش آمدید۔ ملک عارف وگھے مال۔ ملک عارف۔ ملک امجد ارائیں۔ ملک امجد ارائیں۔ ملک سکندر بھپلا۔ ملک سکندر حیات بھپلا۔ حاجی وقاص مڑل۔ توں یار پکڑ، یار پکڑ۔ چل۔ ٹھیک۔ ملک آصف مڑل۔ ݙاند بھائی نیو خان۔ مہمان خصوصی تابعدار، تابعدار ملک آصف مڑا۔ آؤ ملک۔ میں تاں اݙوں آساں، میں اݙوں آساں۔ لالا، میں اݙوں، میݙے تاں بھرا ہے نا۔ میݙے تاں بھرا ہے نا سا۔ میں لالا ہی اݙوں رہساں۔ ہاں۔ ایندے تے اللہ معافی کرے، کیڑھا بھائی۔ نال ہتھ لے، چاچے دے نال۔ کنوں؟ ہاں جی، ہتھ لے۔ مبارکباد ݙیندے پن ملک آصف مڑا۔ ݙاند نیو خان۔ عارف وگے مال۔ عارف وگے مال۔ ملک امجد رنگ۔ یار کمال ہے یار۔ آؤ میں ایݙو والا، او حاجی خضر کݙے ڳئے؟ کاشی ٹاوری۔ خضر پچھے کھڑے، پچھے۔ حاجی خضر۔ ݙاند تاں گھن آؤ کاکا، کہیں ݙاند۔ صدر پاک دوست گروپ ݙاند بھائی نیو خان۔ ایݙو آپ۔ کوئی نہیں کھڑے، 2 منٹ کھڑو۔ السلام علیکم۔ سارے دوستاں دا شکریہ تے جتنے دوست آئے وے سارے کوں مبارکاں۔ تساں جلسہ جیتے وے طوفان گروپ توں۔ حاجی صاحب اے سارے دوستاں دے تعاون نال جیتے۔ ساݙے ولوں تہاکوں مبارکاں۔ تابعدار۔ انشاءاللہ ول 15 تاریخ کوں جلسہ چوسوں۔ تے استاد ادریس لاہوری چیلنج کیتی کھڑے مہر شوکت سیال کوں۔ باقی تے سارے بھرا ہن سائیں۔ حاجی خضر نال ساݙا واسطہ ہی کائنی، اساں مہر شوکت کوں آہدے پئے، غیرت والے نال جو دلے نہ جو۔ ٹھیک ہے سر۔ ہائے ہائے۔ ایندی غیرت دا ثبوت ہی ہے۔ ٹھیک ہے۔ ایں شے دا تہاکوں مبارک۔ حاجی پہلو۔ جی، جی۔ خضر مہار۔ ݙاند موالی۔ حاجی صاحب کوں ہے سارے لائق؟ حاجی رمضان دے دیرے تے حاجی صاحب اور آئے کھڑن بھائی سارے، حاجی خضر مہار صاحب۔ ٹھیک ہے سر۔ بھائی شوکت سیال صاحب، رئیس اعظم مظفر گڑھ۔ ٹھیک۔ کوں میلہ ݙتے سے۔ ٹھیک ہے سر۔ اٹھویں دی 15 تاریخ۔ 15 تاریخ کوں۔ موالی دا تے نیو خان دا میلہ ہوسی۔ ٹھیک ہے۔ سارے بھرا سڄݨ کٹھے ہوسوں۔ انشاءاللہ۔ دوستانہ میلہ وہیسوں۔ بالکل۔ اللہ والوں خیر کٹھے رہسوں بھرا۔ انشاءاللہ۔ ایویں ثقافتی میلے تھیندے رہسن، سڄݨ ٹھرݨ والے ٹھردے رہسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ اوکے، اوکے، مہربانی، شکریہ۔ تابعدار استاد ادریس لاہوری۔ اے ساݙا والا سامݨے آندے، گندا نال تیار نہیں تھیا کھڑا۔ تابعدار، تابعدار۔ شاکیا، کتھے؟ کیا لاہوریا۔ تابعدار سائیں، شکریہ۔ مہربانی سائیں، مہربانی۔ کاکا سائیں، سائیں کھڑا ہے، سائیں، سائیں۔ تابعدار۔ مہربانی۔ جی، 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 مہربانی۔ مہربانی۔ استاد جی۔ مدعی آ ڳئے سامݨے۔ بالکل۔ جوان دے بڑا، پہلے جوان دے بڑا۔ حاجی صاحب، میلہ تہاݙا ہے پیا، تساں مخالف ہی وے، لیکن ویسے استاد ادریس لاہوری تے حاجی خضر مہار ویسے بھرا ہن۔ مقابلہ تھیوݨے شوکت سیال دا تے ادریس لاہوری دا۔ تابعدار سائیں، شکریہ۔ اے بابا ارسلان گاݙی دا ناں دے۔ بالکل سائیں، اے سارے دوست ارسلان خان گاݙی، ٹھیک، مہربانی حاجی صاحب۔ اوکے، پاکستان زندہ باد۔ باقی سارے دوست ہن۔ تابعدار سائیں۔ حاجی ماجد صاحب ہوراں لیٹ تھئے ودن، پہنچے کیا نہیں۔ ہݨ میلہ ہے نا، میلے تے پہنچݨے۔ انشاءاللہ۔ تے ساݙی طرفوں ملک ناظم اعوان، ملک خادم اعوان، استاد پپو اعوان۔ ڈھیر ڈھیر چاچے جمیل ڈوگر کوں ضلع ملتان مبارکاں ساݙی طرفوں۔ تابعدار۔ باقی جتنے بیسٹ فرینڈ پاک دوست گروپ ہن، سارے دوستاں کوں مبارکاں۔ مبارکاں سائیں، انشاءاللہ۔ آل ٹو آل مبارکاں، ماشاءاللہ۔ تابعدار۔ مہربانی حاجی صاحب، شکریہ۔ مہربانی۔ تابعدار۔ اے تاں سائیں ݙاند نیو خان دے مالک کھڑن سائیں۔ ٹھیک ہے سائیں، حاجی صاحب، مہربانی۔ ہݨ میلہ دا تھی۔ تابعدار۔ افضل موڑ تک مبارکاں۔ ہݨ میلے the time تھی ڳیا، پیڑے جلدے پئے۔ بھائی، ہک نکی جئی عرض ہے۔ جی، جی، سائیں۔ استاد رانجھے واسطے تے چاچے حیات خان واسطے ہک سال will time ہے۔ اچھا۔ حاجی یاسین وگے مال، تے حاجی عارف کھڑے تھیا۔ زندہ باد۔ قلعہ ٹھوک تے کھڑن تھے۔ ٹھیک۔ اللہ ڄاݨے سال دے بعد کون جیندا ہوسی تے کون مر ویسی۔ ٹھیک ہے۔ زندگی دا کوئی پتہ کائے نہیں۔ ٹھیک۔ ہیں میلے تے اساں ول ریڈی کھڑے ہیں سال بعد۔ اوکے ہو ڳیا سر۔ ہر ویلے ریڈی ہیں۔ تابعدار۔ نیو خان ہر ویلے ریڈی ہوساں۔ مہربانی سر، شکریہ۔ جیندا دل کرے ݙاند بہاوے۔ اوکے ہو ڳیا سر، مہربانی۔ آ کش ڳیا نا۔ دید نال پوندی نہیں تے بس۔ بس، بس۔ کاشی بھائی، اللہ خیر کرے، ہݨ توں میلے دا انتظامیہ ہے اتھاں۔ اے ذری بندہ پیڑے چاہے ول تیری خیر کائے نہیں۔ ٹھیک، تابعدار، تابعدار۔ ٹھیک ہے، تابعدار سئیں۔ تہاݙا شکریہ سئیں، ساݙے تساں مہمان ہیوے تے ݙاند ساݙے تے مالک ہیوے۔ تعاون کیتے وے۔ مہربانی سئیں، شکریہ۔ باقی سارے میلیاں تے کٹھے ہیں۔ انشاءاللہ کٹھے، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ تابعدار سئیں، مہربانی۔ میلہ ݙکھاؤ ساکوں۔ ڄلو سئیں، میلے پڑ تے ڄلو۔ میاں امجد رہی، رئیس عالم۔ زندہ باد۔ تابعدار سئیں۔ شوقین بندے ہن۔ بالکل۔ بندے ہن۔ شوقین بندے ہوون بھئی سئیں، چنڳے ہوون۔ والے بندے ہن۔ تابعدار سئیں۔ باقی کسے نال یار ڳالھ ہے، میری ہک تھوڑی جہی اپیل ہے۔ ٹھیک۔ کہیں نال زیادتی، انا، بغض، ثقافتی میلہ ہے، میلے کوں میلہ کر ݙے جو۔ ٹھیک۔ پڑ دے وچ بھرا دوست ہر ویلے میں ہک ٻئے کوں ہاں چ ہاں پا تے ملن۔ بالکل۔ خان گروپ ہے، کوئی گروپ ہے۔ زندہ باد۔ من ٹھار ہے، کوئی گروپ۔ خان گروپ ہے، سدا بہار ہے، پاک سدا بہار ہے، ہک ٻئے کوں ہاں نال ہاں لا تے ملن۔ بالکل۔ اے اندر خراب نہ ہوون۔ انشاءاللہ۔ کوئی کسے تے انگل نہ اٹھاوے، کوئی کسے تے ڳالھ نہ کرے۔ بالکل۔ اے دوستانہ میلے ہن، میلے وہاون، شوق کرن۔ مہربانی۔ روز وہاون، شوق کرن۔ تابعدار، شکریہ، مہربانی۔ زندہ باد۔ گھنو۔ زندہ باد۔ تابعدار۔ آؤ۔ کاشی بھرا، ڳالھ ہے بھئی، اساں تیرے کنوں کوڑے آئے ہاں، تیرے کنوں معذرت کرݨ آئے کھڑے ہیں۔ زندہ باد۔ کوئی غلطی گستاخی میں تھی تے سب معاف۔ ذرا بھرا ہیں۔ بس کرو سئیں، درے سی۔ ہاں، گھن۔ گھنو بھائی صاحب۔ تساں تاں گھنو۔ ایݙے، ایݙے، ایݙے۔ تابعدار۔ ایݙے گھنو اپݨا حصہ۔ کم سے کم 50 منٹاں دی سی۔ جتے کھڑے۔